ما نعرفوش. وزير الصناعة؟ ما نعرفوش. لا تعرف أسماء الوزراء وشو شوفوا أسماء صحك مهتم. أنا خاطئ. وزير الصناعة؟ نعم. وزارة البريد والتكنولوجيا تضم تاع؟ تاعش. وزارة البريد والتكنولوجيا الإعلام والاتصالات؟ نعم، با فورسيم. نعم. Non, mais je ne suis pas intéressé. Par exemple, Wazir Khan, non, je ne connais pas malheureusement, mais malheureusement, non, je vais. Non, malheureusement, non. Est-ce que vous, les étudiants, vous avez vu que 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 vous avez vu. Est-ce que tu t'es bien choisi pour faire les noms des ministres comme étudiante? Pardon, mais je suis politique. Non, non, t'as fait. Non, non, non. Ah ouais, mais je suis politique. Vous êtes barrette. C'est Pharaon, Madame Pharaon. Oui, très bien. Oui. Non. Moi non plus, non. Bad, je crois. صح هدى فرعون يوسف يوسفينو ولا تبدل كاني وزير صناعة سيتا بوشوارب نو سيتا بوشوارب مصطفى قطوني ولا قطوني واسمو وزير طاقة الخادم فوالا اسك تعرفوا اسماء الوزراء اللي كانوا حاضرين وزير الاخرين بحال وزير التجارة تعرفي شكون هو نو وزير الصناعة تعرفي نو وزير الصناعة البريد وين نعرفها هدى فرعون كاين لو مين طاقه شكون يعرف ايه نو صحيت سي دي جي تحت